بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 11 تاریخ شعبان المعظم دی، 31 تاریخ جنوری دی، اڄ چھیکڑی ݙیہاڑا ہے، 20 تاریخ مہماں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں جیب تراش پکڑے ڳئن، ساݙے جامپور تحصیل دی سٹی پولیس نے پکڑن۔ جیب تراش تے تساں آہدو پکڑیندے ہوسن، لیکن ایندے وچ ہک وکھری ڳالھ ہے، خصوصی ڳالھ ہے۔ او تہاکوں اڳوں ویڈیو ڄل کے ݙسیساں۔ اساں ہمیشہ آہدے رہے ونوں کہ انسان کوں محتاط رہݨا چاہیدا ہے۔ غیر محتاط تھیسو جیڑھے ویلے نقصان چیسو۔ کل اساݙے علاقے دے وچ ہک کوٹ ہیبت دے وچ ایکسیڈنٹ تھئے، موٹر سائیکل آپس وچ ٹکرائن۔ ٻیا ہک حادثہ تھئے موہب شاہ داجل روڈ دے اتے جامپور دے نزدیک۔ مجموعی طور دے اتے ایندے وچ چار جاناں چلیاں ڳئن، ہک ٻال زخمی ہے، اللہ کرے او بچ ونڄے۔ ایندے اتے وی ڳالھ کریساں، لیکن اوں کنے پہلے میں سپریم کورٹ آف پاکستان دا ہک فیصلہ جیڑھا ہے او ڈسکس کرݨ چاہنداں۔ فیصلے دے وچ سپریم کورٹ نے آکھیے کہ متعلقہ تھانہ ہے جیڑھا تہاݙا، اونکوں ایس ایچ او کوں جیڑھا درخواست ݙیسو، اوندے وچ بخدمت جناب دا لفظ نہ لکھسو، صرف جناب ایس ایچ او لکھسو۔ ٻی ڳالھ ہے شکایت کنندہ، سائل یا فریادی، اے جیڑھے لفظ ہن، اے نہ لکھسو کہیں درخواست دے وچ ہی۔ اے غلامانہ دور دے لفظ ہن، ایندے وچوں انسان دی کمتری جیڑھی ہے، اوندا تاثر ملدا ہے۔ لہذا انہیں لفظیں کوں چھوڑ ݙیو۔ کائیں آکھیا؟ سپریم کورٹ دے چیف جسٹس صاحب فیصلہ ݙیندے ہوئے، جینکوں خود وکیل می لارڈ آہدے کھڑے ہوندن یا your honour آہدے کھڑے ہوندن۔ میں آہداں وی فیصلے تے لکھی ونڄو، ساکوں بابا می لارڈ یا your honour نہ سݙیا کرو۔ بس جج صاحب چا آکھیا۔ شاید ایں ہوسی کہ میݙی گودے گیری قائم رہے، ٻئے کوں گودا نہیں وے سݙیندے تاں کوئی ڳالھ کائنی۔ انہیں لفظیں شفظیں دے ہیر پھیر دے نال کجھ نہیں تھیندا۔ میں تے آہداں کہ ایں مائنڈ دے لوگ ہی تھاݨیاں دے وچ ٻیٹھن تے ایس ایچ او صاحبان ہی بݨے ٻیٹھن۔ جے انہیں کوں بخدمت جناب نہ لکھیو ہوئے تاں او مزید رگڑا ݙے ݙیسن تہاکوں۔ اچھا، تیݙی جرات کیویں تھئی، میکوں بخدمت جناب نہیں لکھیا۔ اے مسائل تھیسن اساں عام آدمی کوں، لوگیں کوں تھیسن اے مسئلے۔ اصل چیزاں جنہیں ٹھیک کرݨ آلیاں او کریندے نہیں۔ تے اے پتہ نہیں، بس ٹھیک ہے سی، سپریم کورٹ دا فیصلہ ہے، سلوٹ کروں، ٻیا آکھ کجھ نہیں سی سڳدے۔ امید ہے کہ کل پہلی کوں ولا پٹرولیم مصنوعات دے وچ کمی بیشی جیڑھی تھیسی، اوندے وچ آہدے پئن کہ تیل پٹرول سستا تھیسی۔ اللہ کرے سستا تھیوے، مہنگائی کوں تلے آوݨا چاہیدا ہے، عوام نساہی تھئی پئی ہے، مردی ہے عوام۔ مہنگائی دا پتہ اتھاں نہیں لڳدا جتھاں آمدن دے ذرائع جیڑھے ہن ہوون پئے۔ چلو بندہ کمیندے ہی ودا ہوندے، خرچ تھی ویندن، کوئی مسئلہ کائنی۔ اساݙے پاسے آمدن دی جیڑھی صورت حال ہے، او تساں ساریاں کوں پتہ ہے پیا، بس نکاس ہی نکاس ہے سارا۔ ہݨ ڄلدوں پہلے، جیب کترا جیڑھا گروہ پکڑیا ڳئے۔ تساں عام طور دے اتے ݙٹھا ہوسی کہ کجھ کم ہوندن جیڑھے ہک مخصوص جنس دے نال منسوب ہوندن۔ مطلب، عورت ڈکیتی نہیں کر سڳدی یا عورت جیب تراشی نہیں کر سڳدی۔ اس قسم دے جیڑھے کم ہن نا، اے مرد کریندے رہ ویندن۔ سݨیا ایویں ہوندا سی، مرد کریندن۔ اوں ویلے شدید حیرت تھیندی ہے۔ وکھری ڳالھ ایندے وچ اے ہے کہ جیڑھا جامپور سٹی پولیس نے گروہ پکڑے جیب تراشیں دا، او خواتین دا گروہ ہا۔ ہݨ تھیا ایویں ہے، تہاݙے پاسے چلدا ہوسی، اے بے نظیر والے پیسے چلدے پئے ہوندن۔ اے ریٹیلر ڈیوائساں رکھی ٻیٹھے ہوندن، اتھاں پچھے تریمتیں ایویں کھرکدیاں پیاں ہوندن۔ اے خواتین جیڑھیاں جیب تراش ہن، انہیں تریمتیں دے رش وچ پئے ویندیاں ہن۔ جیڑھی پیسے گھندی ہئی، اوندے پیسے اے جیڑھا ہے نا، کڈھ گھندیاں ہن۔ شکایت تھئی ہوسی، کہیں نگاہ رکھی ہوسی، ہک خاتون آ کرے ایہو کم اتھاں کریندی ودی ہئی۔ اونکوں جانچ پڑتال کیتی نے۔ جیڑھے ویلے پکا گھدے نے بھئی اے ہے، پچھوں پولیس کوں سݙے نے، انہیں اونکوں گرفتار کیتے۔ رقم 10,000 نہ، 20 نہ، لکھ نہ، 5 لکھ برآمد تھئی ہے اوں کنے۔ 5 لکھ روپیہ جیب تراشی دے ذریعے جیڑھا کڈھی کھڑی ہئی، او اوندے کولوں موجود ہا پیا۔ ہݨ ݙسو، آخری زمانہ آ ڳیا نا سی، تریمتیں جیب تراشی کرݨ پئے ونڄن۔ یار، کمال ہے ویسے۔ اساں پتہ نہیں کتھ پڄ ڳیوں۔ اللہ تعالیٰ اپݨا رحم کرے۔ ہݨ میں ڄلداں، او انسان دی غفلت آلی ڳالھ پئے کریندے ہاسے۔ انسان تاں خیر اساں پتہ نہیں اکھواوݨ دے حقدار ہی ہسے یا کائن سے۔ کل ہک حادثہ تھئے، ہک ڈاکٹر صاحب ہن، ڈاکٹر حفیظ جویا، او اپݨی بیگم کوں اور ٻچی کوں چا کے اندے پئے ہن موٹر سائیکل دے اتے۔ رستے دے وچ قبرستان ہوندے محب شاہ دا، ہوندے نزدیک ہک کار آلے اوں موٹر سائیکل کوں ہٹ کیتے۔ ہݨ اللہ ڄاݨے کیندی غفلت ہئی، کیندی غلطی، بہرحال حادثہ تھی ڳئے۔ اوندے بعد او کار آلا نہ کھڑے نہ ݙٹھس، انہاں دا بݨیا کیا ہے، اوں اپݨا کار اتھوں بھڄا رکھی ہے۔ ݙیکھݨ آلا ہی کوئی کائنا، نہ تے کوئی پیچھا کرن ہا۔ کار جیڑھی ہے، ہیں ویلے تک پولیس ڳولیندی ودی ہے، کار نئیں لدھی کیݙے ڳئی ہے۔ کوئی ہک ݙو داجل دے نزدیک، کوئی اٹھ تاں روڈ سائیڈ دے اتے۔ انہیں کوں پولیس ونڄ کھلوائے، بھلی چلو ایویں جلدی ہے، جیویں اندن کھول کریں شٹل سٹیندے تے کار متاں کتھاؤں مل ونڄے۔ او کار انہیں کوں کائنی لدھی، ہیں ویلے تک کائنی لدھی۔ انہیں دا ہݨ شام کوں 4 وڄے سلیم آباد جیڑھا ہے جنازہ پڑھیا ویسی۔ اللہ تعالیٰ انہیں دی مغفرت کرے۔ حادثہ ہا، حادثے دی موت جیڑھی ہے، اوکوں شہادت دی موت آکھیا ویندے۔ کوئی قصور کائنی ہوندا، کوئی مسئلہ مسائل نہیں ہوندا، یعنی کہ ولائی جان چلی ویندی ہے۔ اللہ تعالیٰ ڈاکٹر صاحب دی مغفرت کرے۔ لیکن میکوں اوں انسان دے اتے حیرت ہے، او بدبخت آ، حادثات ہی تھی ویندے رہندن۔ حادثہ تھی ڳیا، توں کھڑے ہا، ݙیکھیں تے ہا، انہیں انساناں دا بݨیا کیا ہے۔ تیکوں کیا موت آندی پئی ہے؟ توں وارثیں کوں تاں اپݨا ہݨ دشمن بݨا تے ڳئیں ݙواڑا۔ جے کھڑ تھیویں ہا تاں انہیں دے ذہن وچ ہمدردی ہووے کہ یار ساݙے بندے، توں کار چھکی ودا ہاویں، سواری ہے تیݙے کول، ہوندے وچ انہیں کوں پاویں ہا، انہیں کوں ہسپتال گھن ونڄیں ہا۔ میݙا خیال ہے تیݙے اتے بوجھ اتنی نہ تھیوے ہا، وارث ہی آرام نال آکھ ݙیون ہا کہ یار اساں معاف کیتے، چلو اتنا تاں مہربانی کیتی ہے، ساݙے بندے کوں چا ڳئے، دوا علاج کیتن سی، ہسپتال ݙکھلائے سی۔ کاوڑ تے گودا ہوں ویلے لڳدی ہے، جیڑھے ویلے کوئی تساں کنوں غلطی وی تھی ونڄے، ولا پھر کرے ݙیکھو ہی نہ اساں غلطی کیجڑی کیتی ویندوں تے بݨیا کیا ہے۔ پکڑیج پوسی۔ بہرحال خون ہے جیڑھا، اے لکدا کائنی رہندا۔ لیکن میں اے سوچیندا کھڑاں ذاتی طور تے، اوں بندے کوں نندر کیویں آندی ہوسی؟ او سارا سین تے اکھیں دے اڳوں چلدا پیا ہوندا نا، کیویں آ کے بندہ لڳے، آواز تھئی ہے، چیخ و پکار پتہ تھئی ہے یا نہیں تھئی، کیا صورت حال ہوسی؟ روٹی کھا گھندا ہوسی، سمی گھندا ہوسی، نندر آندی ہوسس۔ اللہ تعالیٰ اساکوں انسان بݨݨ دی توفیق ݙیوے۔ ٻیا ہک حادثہ تھئے کوٹ ہیبت ڈیرہ غازی خان دے وچ۔ ہݨ میں ݙیہدا پیا ہم، اے ویڈیو ریکارڈ کرݨ واسطے چھت تے جو چڑھیا نا، برات ویندی پئی روڈ دے نال، تے موٹر سائیکل آلے نو 10 دوست ویندے پئن۔ ٹھا، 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 ٹھا۔ اے اڄ کل نواں رواج آیا پئے، 125 کوں نا پتہ نہیں کیویں ٹھاکا کرویندن۔ ایویں جیویں کوئی فائرنگ دی ترڑ ترڑ تھی ڳئی ہووے۔ او میں ݙیہدا پیا ہم، من چلے نوجوان کہیں ویلے کوچ دے اڳوں تھی ونڄن، کہیں ویلے کاریں دے اڳوں تھی ونڄن، کہیں ویلے وت پچھوں تھی ونڄن۔ انہیں کوں عجیب طرح دا خمار آیا ودا ہوندے۔ ہݨ اگر انہیں دے مائنڈ اچ اے ہووے نا، اساں مین جی ٹی روڈ دے اتے چلدے ودوں، اتھاں ٹریفک دا بہاؤ ݙیکھو، فلو ݙیکھو، تے مطلب ٻہوں زیادہ ہے۔ ہک تاں چھوٹا روڈ ہے، ݙوجھا ٹریفک بے شمار ہے۔ کیوں اپݨے آپ کوں مطلب خطرے سٹن؟ ایہی کوئی سیلیبریشن ہے یار؟ بے احتیاطی وی سیلیبریشن ہوندی ہے۔ تہاݙی لائف رسک they اتے ہوندی ہے، تساں ہوں کوں انجوائے کریندے پئے ہوندو۔ بہرحال، او نوجوان جیڑھے ہن نا شودے، آمنے سامنے او ٹکر تھی ڳئی ہے۔ اے ہݨ اللہ کوں علم، ہک موڑ ہے، اڳوں کجھ ݙسدی کائنا پئی ہے تہاکوں۔ ݙینہہ دا واقعہ ہے۔ او شودے آپس اچ ٹکرا ڳئے نے، خوبصورت نوجوان ہن، تساں ݙیہدے پیو انہاں کوں۔ اللہ تعالیٰ انہیں کوں جنت اچ جا ݙیوے۔ ہݨ ریکویسٹ نوجوانیں کوں یا عام آدمی کوں وی ایہا ہے کہ یار پلیز احتیاط نال چلیا کرو، ٹریا کرو، پھریا کرو۔ او ہک مشہور ڳالھ وی ہے کہ نہ پہنچݨ کنوں دیر نال پہنچݨ ٹھیک ہے۔ ہݨ کتھائیں ویندے پیو، بے احتیاط تھی کریں ویندے پیو، لا محالہ کوئی نقصان تھی ویسی، کوئی اڑی پھسی آ ویسی، یا اتنی سپیڈ پئے مریندو، جلدی ہے پڄݨ دی، منزل تے پڄو نہ پڄو، موت کنفرم کر ٻاہندو اپݨی۔ اللہ تعالیٰ انہیں نوجوانیں کوں جنت اچ جا ݙیوے، لواحقین کوں صبر ݙیوے، اساکوں سمجھداری نال، عقل نال ٹرݨ پھرݨ دی توفیق ݙیوے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد رہو، آباد رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ میکوں دعا یاد رکھیسو، جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔